बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। आज रात ये अज़कार लाजिमी पढ़ ले। प्यारे दोस्तों, बहुत ही प्यारे अज़कार, हो सके तो इन अज़कार को मेरे साथ एक बार मिल के पढ़े, याद कीजिए और दूसरों तक जरूर शेयर कीजिए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अर्रहमानिर्रहीम, मालिकि यौमिद्दीन, इय्याका नअबुदु व इय्याका नस्तईन, इहदिनस सिरातल मुस्तकीम, सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। ला युकल्लिफुल्लाहु नफ्सन इल्ला वुसअहा लहा मा कसबत व अलैहा मक्तसबत। रब्बना ला तुआखिज़ना इन नसीना औ अख्तअना। रब्बना वला तहमिल अलैना इसरन कमा हमलतहु अलल्लज़ीना मिन क़ब्लिना। रब्बना वला तुहम्मिलना मा ला ताक़त लना बिहि वअफ़ु अन्ना वग़फ़िर लना वरहमना अन्त मौलाना फंसुरना अलल क़ौमिल काफ़िरीन। अल्लाहुम्मा इन्नी असअलुका बिस्मिका बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, या ज़ल जलाली वल इकराम, या हय्यु या क़य्यूम, ला इलाहा इल्ला अंता या हुवा या मन ला यअलमु मा हुवा वला कैफ़ हुवा वला ऐन हुवा वला हैसु हुवा इल्ला हुवा, या ज़ल मुल्क वल मलकूत, या ज़ल इज़्ज़ति वल जबरूत, या मलिक या कुद्दूस, या सलाम या मुमिन या मुहैमिन या अज़ीज़ या जब्बार, या मुतकब्बिर या खालिक या बर, या मुसव्विर या मुक़द्दिर या मुफ़ीद या मुदब्बर या शदीद या मुबदी, या मुईद या मुबीद या वदूद या महमूद या मअबूद, या बईद या करीब, या मुजीब या रकीब, या हसीब या बदीअ या रफ़ीअ या मनीअ या समीअ, या अलीम या हकीम या हलीम या करीम, या क़दीम या अलीय्यु या अज़ीम या हन्नान या मन्नान, या दय्यान या मुस्तआन या जलील या जमील, या वकील या कफील या मुक़ील या मुनील, या मुतahhir या क़ादिर या मुक़्तदिर या कबीर, या मुतकब्बिर या वाहिद या अहद, या समद या मन लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। आमन्तु बिल्लाहि व मलाइकतिहि व कुतुबिहि व रुसुलिहि वल यौमिल आखिर वल क़द्रि खैरिहि व शर्रिहि मिनल्लाहि तआला वल बअसि बअदल मौत। ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह। अस्तगफिरुल्लाह। सल्लल्लाहु अलैका या नूर। हस्बुनल्लाहु व निअमल वकील। या हय्यु या क़य्यूम, बिरहमतिका अस्तगीस। सुब्हानल मलिकिल कुद्दूस। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लह, लहुल मुल्कु व लहुल हम्दु युहयी व युमीतु व हुवा हय्युन ला यमूतु अबदन अबदा। हुवल्लाहुल्लज़ी ला इलाहा इल्ला हु
عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. لا إله إلا الله محمد رسول الله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم اشفني شفاء لا يغادر سقما. اللهم ارزقني فيه رزقا واسعا وطيبا سلاما. السلام عليك أيها النبي رحمة الله وبركاته. السلام علينا وعلى السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين ذو الجلال والإكرام. بيده الخير وهو على كل شيء قدير. أستغفر الله ربي من كل ذنب أجنبته عمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت العلام الغيوب وستار العيوب غفار الذنوب. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم إني أعوذ بك من أن أشرك بك شيئا وأنا أعلم به واستغفرك لما لا أعلم به. تبت عنه وتبرأت من الكفر والشرك والكذب والغيبة والبدعة والنميمة والفواحش والبهتان والمعاصي كلها وأسلمت وأقول لا إله إلا الله محمد رسول الله. آمنت بالله كما هو بأسمائه وصفاته وقبلت جميع أحكامه. إقرار باللسان وتصديق بالقلب. اللهم اغفر لي وارحمني وعافني واهدني وارزقني. باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض
ولا يعوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض، وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء، والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.